الحمد لله رب العالمين الحمد لله موږ دا دعوه دا د صورت ادا سے دعوه د چې مراد دې رد پټول اقسام د شرک او پټول اقسام د مشرکانو داڑی راضی مشان دعوت ادا نقطہ سے حدیث کی راضی الحمد للہ تم لو المیزان سبحان اللہ چوئے ندوم ثواب کی چی میزان و قیامت کی نم ڈکی نم طلب ادے ڈکشی ثواب لیکن الحمد للہ چوئے تم لو المیزان تول طلب پی ڈکی ذکر دیکھ ڈلوے کمال اور پری کے معنی دا حسر و مشتا اور دا تخصیص و مشتا دعوت سڑے کی نب دعوت کی وہ تعمیم نہ کہے چدا پٹھے زمام دے استام دے خدا نے شوکا نہ دا پٹھے خاص سمان استاڑ بزیشہ نشتا بس دعوت جوڑا شو گیا ندارنگی الحمدللہ کے دا تخصیص معنی بمرادی یہ خدا نے چلام دا پار دا تخصیص تھے بل لفظ اللہ معرفہ سیوطی خان کے لیے کلی تعریف الجزئین یفید الحسرہ کلچ مبتدا خبر دوڑ معرفی نو حسر معنی مرادی نو معنی داد الحمد للہ لغیرہ من نبی نو ملک نو ولی الاخری حمد خاص اللہ دے لانا سوادا حمد نہ نبی لشتا نہ ملک لشتا نہ ولی نہ انسان قبر نہ پیر لا نہ فقیر لا نور نہ وے نفی کے حسر وہی دیتا نفی اما عدا اور دا حسر پتور بانے دا پلفظ لہو الحمد سرم راغل لہو الحمد لو یہ مقدم کرے دا حسر دا پارا سورت سبا والیات سورت روم تلس آیات دارنگ بلد راضی فللہ الحمد حسر دے سورہ جاسیہ شپک دیر شیاد کی ارگل چبرے کے معنی دا حسران دا نور ترکیبون ارال اللہ الحمد للہ الحمد الحمد للہ اور پرے کے قرآن کریم کی شپک آیتون کی امر کرے دے نبی تا قل الحمد للہ تدہ سوائے گورے الحمد للہ نو دیکھ وہ معنی دا تخصیصی ذکر وہ دعوی جوڑی ہے دا بسرنگ رد راضی پٹول و کفریات و مشرکانو دائے تفصیل بھی ادا ہے دا الف لام پا الحمد کے الف لام جنسی دی یا عہدی دی اور غردار چیزے تا الف لام عہدی ہوئی ذکر علماء عربیت تو علماء اصول فقہ تلوید توزیع اداریں گے نور الانوار ای کلی کلی پا الف لام کے دا الف لام عہدی چرے دا حقیقی دی او جنسی تم حقیقی وئی او استغراقی وغیرہ چرے دا مجازی الف لام دی نا حقیقت چسو پر امکان لگی نو مجاز سمرنے مو ہے نو دیدے کی یا خوا الف لام کہ جنسی والے نمان ماہیت دا حمد خاص اللہ اللہ رہے ماہیت دا حمد بے اللہ اللہ سنگ اخ مخلوق لمشتا گاں نہ مراد و حمد نہ مرادی حمد شرعی نشبری کی دا سوال جواب راضی نو دا پری رکھا دا سوائے الف لام عہد خارجی عہد خارجی دا پارا معہود فرد مخ کے نا پکاری وہ اغشتہ رکھا قرآن کریم کے احادیث و صحیحوں کے و مخکنوں کتابوں و منزلوں کے اللہ تعالیٰ خپل حمدون ذکر کری خپل اسماء ذکر کری خپل صفات دا کمال ذکر کری دا الف لام آئے تراجق کا دا سوا الحمد و آغا صفتون ہے چھ اللہ قرآن کی ذکر کری آغا صفتون ہے چھ مخکنوں کتابوں کی ذکر کری آغا صفتون ہے چھ رسول اللہ علیہ وسلم ذکر کری اللہ دا پارا دا ٹول خاص تھی یو اللہ رب چالے موائے دے اصلی مفہوم دا
دا لفظ الف لام پر بانے دلالت کی حمد پر لغت کی صد و حمد مسالبے کی حمد ویلی کی ثناء و جمیل بل جمیل اختیاری خصنا خز ذکر دے سڑی کے ولی خ کاری کڑی کا فارسے کی آیت ستودن ہوئی ستائش کردن پختو کے تو استائن کول دا جکم کتابوں کی امولیان تاثریلو چی حمد پا لغت کی ستودن دوئی اپا اصطلاح کے ثناء جمیل بی جمیل اختیاری تھی دا غلط دتے لی وہی استاد دا غلط ہے دا دار سے لگا سڑے ہوئی شیرا ڈوڑے تھا پا لغت کی ڈوڑے ہوئی اور پا اصطلاح کے ہوتا خوبز ہوئی ہو یہ وشی دا وہ فارسی اور پختو دو عربے فرق دے نہ پر لغت کی ویلی کی ثناء جمیل لغت کی ویلی کی ستودن لغت کی ویلی کی سائن کول دے لغوی معنی اغیل بے اصطلاحی معنی ورزی نہ کرنا دن اصطلاحی معنی جوڑک پر اصطلاح کی حمد ست ہوئی اصطلاح کی حمد اللہ تعالی ثنا بے اسمائی و صفات ہی التي ذكرت في كتب الله تعالى وفي القران حاصل در سوا حمد الله شریعت کی دار اللہ غز نمونہ و صفاتنا جو قران کریم کی زے بزشتا حدیث صحیح ہو کے اشتا اگر شکل اللہ عقیدتن ثابت ہے او قولن و عمل پم کے اللہ پر خاص کہے دی تو حمد اللہ تعالی دا حمد شرعی دے اور در حمد مفہوم ہر گلے سے قرآن مانے حوالہ اور کرنا قرآن کی ذکر ہر صورت کی شمار پکار دے چلے کہ اسماء اللہ کم کم نہیں سو اسماء بکے اور بڑے کہ اللہ صفات فعلیہ کم کم نہیں دغ شراوال انداز الحمد مانش بکا الحمد دا سے جملہ دا چی رست قرآن ٹول دلی تفسیر دینا نو پائے کہ اللہ تعالیٰ صفات کرے دی صورت کے مشتامخ کے منہ بیان کرے نو دیو جنا معنی اس لیے دا شو الحمد اگر ٹول صفتنا چ اللہ زان لا قرآن کی بیان کری او پا حدیث کی دا پر بیان چھیری دا خاص یو اللہ در دی نو بیا بدائے تشریح شروع کی کن دا اسم دے دا سے دے صفت دے دا صفت دے دا صفت دے دائے بل تعبیر آسان سرے اغا صفات الالوہیت تو صفات و ربوبیت کل صرف دی الوہیت ذکر کی ربوبیت تے شامل کی دغش اللہ زان نے ذکر کرنی دا سری خو صفات و ربوبیت تو دو الوہیت دی کر نو تفصیلی معنی دا ہو چھے الحمدللہ تول صفتنا دو ربوبیت تو دو الوہیت چرے خاص اللہ العظیم ہاں عبداللہ ابن عباس پر ایک لکھ تفصیص کی گیا تفسیر ابن عباس سے کم مشہور دے نہ ابن عباس پخپلے نہیں لکھ رہے تا وہ صاحب قاموس اگر شورو کرے تو عبداللہ ابن عباس تفسیر سے کتابوں نرانا کل کرے انو میں والے اخر تنویر المقباس دیو مرگی پر چرت مشبہ پہ غل کرنا اب وہ تنویر المقیاس تھے مقیاس نہ بے رغر تنویر المقباس قبض پی جائے میں قبض سن نہ رانا رہا کی تفسیر ابن عباس لیکن قاموس والا کوتاہی کرے رہا سید عبد الابن عباس تفسیر خود بڑے راگان روایتوں سرا نہ کر لے ادا جبسڑے رہے دا چکم تفسیر ابن عباس پر ضعیف طریقہ رانا قلد داغرا جمع کری سنگ قلبی و مقاتل دا عبداللہ ابن عباس شاگردان کو پباب دا جرح و تعدیل کے ویلشی ریشی دا دوار چیری راویان قلبی و مقاتل بالکل ضعیف دی واہیری پباب دا تفسیر کے ندیولے کے دا اس تفسیروں نے راوڑا
ہاں تفسیر ابن عباس کے ٹک دا روایت دا قلبی و دا مقاتل لے حکم تفسیری چی دبل چا پسانا سرم نقلی مجاہد ہم نقل کری بل راوی ہم نقل کری زحاق وغیرہ خیر باعث رہتا ہے دوشن بیا قبلی اغواہی تفسیر دا نقبلی خوکلا چدے پائے کے متفری دی نو متفرد روایت پکی ڈیر کم دی چرتا تفسیر ابن عباس کے پدی تفسیر ابن عباس کے معنی لی کلی الحمد للہ معنی لی کی الوحدانیت والالوہیت والالہت للہ تعالی وحدانیت والالوہیت خاص یا اللہ در دی نگر آد الوہیت معنی بکر اور کن صفتنا دو الوہیت خاص دی یا اللہ دی پختو کی من ندائن تعبیر کو لشو معنی کی ما تیلی معنی کی خدای ویلی شکن ندل تو ویلی شی صفتنا دو خدای توب خاص دی یا اللہ دی اس دا معنی شو دیت صفات الوہیت وی ہاں تشریح بیا کہے بدا اللہ دو نمون صفات خمونگا ہوئی شمار نشتا کہا لیکن معلومی چاپ دو کے کلم منحصر کی دغ صفات الہی اپ سکے پرم دلائے کرتا بلز ویلو چہ سورۃ طلاق پا آخر کرائے خلاصہ راضی چن اللہ علی کل شیء قدیر واحاط بکل شیء علما اے دو ہی صفات القدرت و صفات العلم بس دا دو خبریں اللہ تعالیٰ پاسی بانی قادر ہے داد قدرت نہ سشے بار نشترے اللہ تعالیٰ پارسی بان عالم نے عالم الغیب دا نہ سشے پٹ نشترے دار صفات الوہیت خلاصہ شوا دیو جن سورت آل عمران کی برائشی اللہ تعالیٰ اخلیت دل نے ذکر گئی دوٹے کی ذکر کی العزیز والحکیم العزیز کے اشارہ کی صفات القدرت تا الحکیم کے اشارہ کی صفات العلم تا بڑے دوڑ ٹکو کے راجا مکڑل اداد وٹ کی بیا راجا مکڑے اللہ سورہ اخلاص کے بلب سے سمت کے اللہ و سمت اللہ کولی شدا کنا ٹول سمندر چرے پیو کزا کی راجا مکڑے ٹول صفات الہیہ راوڑ پاس سمت کے راجا مکڑل اللہ دا کولی شدا دا علم دے ابن عبد الدنیا لکلی کتاب کی پائے کرے ابلیس وسوسے لکلی خلق ہوتا یو عالم ہو یو عابد ہو شیطانان دی ابلیس تاوی چھے منہ بری دوار ہو دیر وسو کو ہم کو گمراہ نکڑا لگا تزم بابا ہے ترا تس طریقہ ہو خیر تس چلو کن ابلیس ہوئی ماں تے پری رہے ماں تے مال ہوئی نہیں مال چل رہا جی خان نو لاڑ عابد تا دیو سائل بشکل کے وطے تا دیو مسئلے تپوس کو اس شیخان شیخوڑا کو مسئلو نہ پوئی دا بیل مشیخی رہا وطے اللہ قادر دے پرے چی دا ٹو لسمان نا ٹو لزم کا غرونا پیو اگے کی رائے جمع کی پیو اگے کی نا خو بیل مشیخ ہو گنا آگا تعجب کو خدا مسنگ کی بس دے غلے شا لڑ مرگر تو یہاں میں خکا پھر کہا وہ لے شکے کو دا اللہ پا قدرت کے عالم پسی لڑ عالم دا قرآن اگر نے دا تپوس ہوگا اللہ را قادر دے شراتو لسمان نظم کا بیا ہو گئے کی راج جمع کی اگر یہ گئے لاستا ہوئی مڑا ورتوی هغه خو ازارا د شین ان یقول له کن فیکون خان پاګه کنه چې د دې نه پتنګ سیس کی مراجم کول شي ابلیس تینا واپس لړ یا مولا سره نه شي دا عالم نه د قران دین شم گمراه کوله نو کی الله تعالی دا سیوایا تول سی هو دون خپل اگر اجم کی بیو ټکیږي کله په دوړ ټکو کې العزیز الحکیم دل تیرا جمع کر پلب زحامت کے کن اور تشریح پارا ویات تفصیل کے چٹول سی فتونہ دا خدای تو
اختیارات و تصرفات و قدرت دے علم غیب دے دا یو اللہ لرخاص دی نو رد سے پٹول مشرکان چی سوک دا صفتونا دا قدرت یا صفتونا دا علم غیب مشکل کشائی فریاد رسی سو کی صاحبتی خپل معبودان لرا بوتان لرا سو کی صاحبتی ملائک و پیریان و پیغمبران و پیران لرا سور لرا تاثیرات ثابت تھی جنات لے ثابت تھی نپائے طلوانے رد رائے پتی دے کرنے چدا حمدونا خاص اللہ لرزی ستاس و معبودان لرا نبی نبی ملک جن وغیرہ پار نبی دارنگ اندر شرک چکم اقسام فی التصرف فی العلم فی العبادت و دعا و نظر وغیرہ اگر طول پرے کے رد شل چی صفتونا دا قدرت دا علم دا غیب دا خاص یو اللہ لرزی صفتونا دا بندگی ہم خاص اللہ لرزی اصل شریک نشتا دا دین اوچت دعوی پا عالم کی بلا نشتا اوچت مسل الحمدللہ زکم ویل دا دی صورت دعوی دا بلکہ دا قرآن کریم دعوی دا اما تے پر ایک کلمہ کی کمال ہو سمر جوے کمال دے دیو جندہ سکنوی سبحان اللہ ولی نوی الشکر للہ ولی نوی المدح للہ ولی نوی پائے گدا مانا نشتے جگم در دمگا ذکر کرنا دا کمال پر ایک نراز ہر گلچ الحمد کی منگے صفات اللہ درشان ثابت بھی نورت سے پمن کرین صفات بان معتزلہ و جہمیہ بان رد سے کہا جسوک صفات نہ مانی اللہ تعالی پارا بالکل نہ مانی یا سوک اللہ تعالی صرف صفات کے دا صفات و تشبیہ کی للہ نے شوائے کو شرک رائے کا دوارو ڈروانے رد دے خدای او دعوت چ عالم تے قران کریم پیش کی دعوی دبارہ اس بات پکاری نو فرمائے دلتا رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دا درے والا دلیلون دی دپار دا الحمدللہ اس بات تو دعوال بالعدلہ دا سکم جانا معلوم ہے شداد دلیلوں نے دا نحیان علی کلی وہ سو نحوی دا خلق نہ ہوئی کن پخاب دا شر جامی اور حاشاوی چی عبدالغفور ہوتا ہوئی ما سر پنجاب کی شوروں فاغی کی دا قانون لکلے سنگ قانون چی موصوب یو حکمی و موصوب بے صفت بانے نو صفت علتی دا پار دا حکم تھا دیدے کہ اللہ حمد فضان ثابت کرے خور سرے صفتوں ذکر کری کنا ولی ذکر کری دا صفتوں دلیل دے پار دا حکم لگتے چھوے اکرم زیدن العالمہ اکرام کو دا زید اگا زید چی عالم دے سمان دا علم دو جنہ اکرام کو کر نو پدے بنا بانے منگا ویلی شوی چی رب العالمین دا علت تے دا دلیل دے دمخ کے الحمدللہ دا پارا نو طریقہ دے استدلال بیا دار ادیتم ادلہ او کیلو عقلی ادلہ نقلی ادلہ وحی ادلہ دا عقلی ادلہ یو قسم دے چکل اللہ تعالی خپل اسماء و صفات ذکر کئی پتہ اسماء و صفات کے دن عقلی دلیل پرو دی کنا دا قرآن کشتا خپل اسمان ذکر کی لگا سورت رکایت الکرسی کے براش استدلال بے اسماء اللہ تعالی دل دم استدلال دے دا اللہ پا اسماء آصر رب دا اللہ تعالی صفت دے ربن اور تخصیص رے بیا پا رب العالمین سرا اسی ربن خوب بجا میں اطلاق کے در رس راضی کچھ رب العالمین نے اللہ نے سوا پبل چاہے اطلاق نہیں کی گا
ناقل دا مانی شتول عالم پر تربیت کے اللہ تا محتاج دے دا دلیل عقلی دے ار گلے شتول عالم تربیت کے اللہ تا محتاج دے نو حمدو نہ بس صرف دے اللہ دا پار دی شریک آسر نشتہ دے دلیل دے چھے اللہ خالق دے مالک دے رازق دے مدبر دے اصلاح کہوں کے حفاظت کہوں کے رٹول موجودات دے دکر رب لفظ دے ٹول مانو تو شامل دلیل عقلی شاہ عقل والے منی عقل والے سنگ منی دا اللہ ربوبیت دیدے کہ اگر سے نہیں ذکر کرے خو بل دے قرآن کریم ذکر گئی سورت مومنون شپگ اتیا و اتیا کی سورت مومنون پہ اللہ دا مشرکین و اعتراف ذکر گئی اقرار کو پری بانے سے اللہ تعالی رب دے بروقتا رب دے سنگ فرمائی قل من رب السماوات السبع و رب العرش العظیم تپو سکا دو اسمان رب سوگ دے دا عرش عظیم رب سوگ دے سیقولون للہ دی بے خاص اللہ دا پارا غیر رب دے نرم دا سے آیتو نشتا نو دلیل تسلیمی دے نو چھ دلیل تسلیم کے نو مدام تسلیم کا کہنا ہے رب لفظ رب دے تو صفت مشبہ وی تربیت نہ بازویلی دا صفت مشبہ نہ مصدر دے مبنی للفاعل تربیت کون کے اور تربیت پاصل کسی تو انشاء و شے حالن فحالن الى حد تمام شے پدمد بوانی اچت ہے تدیش کمال تو رسی درت ہوئی تربیت پالن کور گر تربیت پاصل کی ددو سجن بیا مرکب دے اس پالن نا اول دارے سے د پالن سیزن پیدا کول اور انعامات چھپائے بانے پالن کی سکھ پیدا کی یو اللہ بارانوں اور بوٹی رو باسی ادا دم دم کئی کا ندویم پاس سیزن کے بیا تاثیر چول ولی کلے اور سے تو خوری رہے کہ مڑے گے بنا مرض برا شی دربان نہ تاثیروں پہ سو کچی اللہ نہ اللہ رب العالمین نے پسمانا پختو دامانے سے سپالون کے پالون کے ہمور اپلا رومی استاذ رومی نہ رب العالمین مانا دا دے دو سیزون مانے مشتمل دا پالنے سیزون پیدا کون کے خوراک و اسکاک پیدا کون کے بیا داغے دا خوڑلو دا پارا شنڈی غاخونا جب آپ مرے امید وغیرہ پیدا کون کے ندار کے پائے کہ اثر اچون کے بدن نہ ترقی باعث سرور کی صحت باعث رکھے سکی نہ مجمع شرا لیتی تربوبیت الہی ہوئی دا درب المانا انگویل چاول تفسیر دے بالقرآن القرآن فسر باز ہو باز سورت شعراء کے دا معنی ذکر کرے دا دا موسیٰ علیہ السلام بیان دے تقریر فرعون تا ذکر فرعون ربوبیت نے من نے پی جند دا سور شعراء کے پائے کی ربوبیت ذکر دے ربوبیت ستوئے مان ذرا بیل تراوڑے در تفسیر کے نمبر دا آیتنا ٹھیک ہے قال فرعون وما رب العالمین قال رب السماوات والارض وما بینهما ان کنتم موقنین ددیر شاعت نے شور ہو رہے رب العالمین ست ہوئی ناغوت اصل کی دا عالمین تفسیر کی نا ایک سبب در رب ان تفسیر چلے دا دا خدا عالمین تفسیر آد ابراہیم علیہ السلام پہ کلام کیوں گو رہے ہیں
اور دغ آیتوں نے کیری جا ذکر دی جاتا ہو یا نہ ٹھیک رہے. ابراہیم علیہ السلام وہ رب ستا ہوئے عطا عطا یا نہ راضی الذي خلقني فيهدين والذي هو يطعمني ويسقين واذا مرضت فيشفين والذي يميتني ثم يحيين والذي اطمع ان يغفر لي خطيئتي يوم الدين. پیدا کرے مو ہدایت را تکی خوراک را کی اسکاک را کی بیمار شم شفا را کی مرگ را ولی جن نا ولی تم لرم چ مغفرت بزما کی دا صفتون والا سیرے دے تر رب ہوئی خرب دا رب تشریح ابراہیم علیہ السلام کرے گا اتو یا ندواتیا پورے دارنگی صورت واقع ہے کہ دا تپنزوس ندرے ہویا پورے اگر تو یہ خلق و مواد تربیت خلق و مواد تربیت دا تربیت مواد سری دانی دی غلی دی آفان تو ماتا حرسون افرایت ماتا حرسون کرواندے تاسو کوئے ٹھیک دا کوئے لیکن روباسی اللہ دانے دل پیدا کری حاصل دار ورپسی ہوئی اوبے دل را پیدا کری ورپسی ہوئی اورے دل پیدا کرے دے دل لنگر سامان ہوئی کن دل لنگر سامان اللہ پیدا کری سورت یہاں بسکے دا تل سیاد ندو درش کوری تفسیر ربوبیت دے او گو رہے فلی انظر الانسان الی طعامہ دے خپل ڈوڑے او دے پکڑی دا او گو رہے سمدستی مخرا لگ فلی انظر بانے عمل ہو کہنا ثواب بری اوشی ڈوڑے رے مخ دکی خورا فلی انظر بانے عمل ہو کا یردا کم زیوا دا چھا پیدا کرے دا اللہ رائے تفصیل پائے سورت سورت آبسہ کی ذکر کرے بیا بسم اللہ و بس خورائے گا سورۃ بقرہ کے ممال سر کے راشی رب اللہ نے سنگتا سے پیدا کرے عظمت پیدا کرے آسمان پیدا کرے باران نوری بوٹی رو باسی دے تو دے لکھی تفسیر ربوبیت دا اللہ دا خود قرآن نے تفسیر شد ربوبیت شامل شبرے کے ٹول انعامات داغے پیدا کون کے دا سوک دے بس یو اللہ دے ادیت توحید و ربوبیت وئی باقی لفظ رب چرے زدے معنی دا لغت کتابوں لسان العرب و قاموس بلکہ تفسیر قرطبی و نور دیر معنی ذکر کری رب بمانے مالک رب بمانے سید رب بمانے حاکم رب بمانے نظام چلے ان کے رب بمانے اصلاح کو ان کے رب مانے جمع کو ان کے رب مانے پالن کو ان کے دیو حال نہ بل حال تنقل کو ان کے رب بمانے معبود رب بمانے انعام کو ان کے رب بمانے صاحب اب لغت کی استعمالی کی جیسے اسمانی قرآن کریم کیم دغ معنی مستعمل شیری عام آبیا تفسیر کے دلی کلی دے رب دے کہ دا مانا دا سنگ رب دے العالمین دس رمویل اشارت تخصیص تا اسی کہ یو بل دیتا ہے اور سڑی تنس بدو کی شد آغا رب دے نمانا لغوی کی کہ دیشی شد آغا بے مالک کی ذکر پا غیر دا اضافت نا رب ان اطلاق پا مخلوق بانے کے دے شد دارنگ اضافت خاصہ غیر اللہ تا رب ہذا البیت تسویل کی کر مالک در بیت لیکن کل چی اضافت عامی چی رب العالمین رب الناس دا بیا عالم تول تشامل لے دا اللہ نے سوا بل چا بن ہدایت دا بیان کی ہے دل تیزے کا باب دلیل کے العالمین میں چی خبر صفائشی چا شک بادی نشی عالمین جمع دا عالم دا عالم لغت کے اغسی سوئی چی بل سے پائے بانے معلومی گی علامت چی ورد ہوئی علامت نشار دے تا چی دا طول ما سو اللہ دا علامت تے پوجود دا اللہ و پتوحید دا اللہ بانے خدا مقصد چکا
ملائک دی انسانان پیریان جمادات مایات وغیرہ نباتات دلالت کی وجود اللہ و داغ پر توحید باننے ذکایت علامت وی عالم اور دغ معنی چیرا دا عالمین آغا سورہ شعراء کو سکو رہے ہیں فرعون مناظرہ دے موسیٰ علیہ السلام سر کولا خود دھوکے کولا اے ما رب العالمین موسیٰ علیہ السلام پہ پویا اگو تے تل عالمین معنی جوڑنا پی جانے فرعون مطلب دا ہو چی عالمین زمان مصر تا ہوئی ادا مصر تربیت نظام خزکوم نو رب العالمین خزشوم کنا نو موسیٰ علیہ السلام ورتا ہے آل صلی رشاعت نشورو سی ورتا ہے غیر رب السماوات والارض ما بینہما بیا ورتا ہے ربکم رب آبائکم الاولین بیا ورتا ہے رب المشرق والمغرب وما بینہما دد جمی ما سے اللہ ہوئی اس کو رب ان کے خصوصی اضافت علم قرآن کریم کے اشتہ رب موسیٰ و ہارون رب العرش رب السماوات رب المشارق والمغارب رب المشرقین والمغربین رب العزت رب الشعراء رب الکعبہ رب هذا البلد رب الفلق رب الناس ام پا اللہ پر خاص تھی قلب جا لمین دے طولت شامل شکا دکھداری رعام دلیل دے ادے کی بیا وے اعتراض چ عالم کو بخپل مفرد سی والے رتول دو شامل ہو دا جمع اول راول چ عالمین دل راول چ سا شک پاد نہیں شکنا چ چون کی اشارہ دے چ با عالم کی بھی اڑے رجناس تھی ہر یو جن زان دا پارے جدا جدا عالم نے عالم دا ملائک جدا رہے عالم اعلی اگے تو عالم اسفل جدا رہے عالم الارواح جدا رہے عالم الحیوانات جدا رہے نباتات جدا رہے د دې ټول عالم عالمین و رب سوک دے بس یو الله نو دلیل شد الله د حمد د پاره چې الحمدللہ یا تفریح دی